السلام عليكم ورحمة الله وبركاته. تلاميذ السنة الخامسة ابتدائي وأولياء التلاميذ، مرحبا بكم على قناتكم بروف دو فرونسي. اليوم لنا درس جديد في اللغة الفرنسية وهو لو فوكابولير. فلنبدأ على بركة الله. Chers élèves, prenez vos livres de français et suivez-moi à la page 37. إذا خذوا تلاميذي الأعزاء، خذوا كتبكم للغة الفرنسية وتابعوني على الصفحة 37. vocabulaire. Je découvre les mots. استكشف الكلمات. Comment te déplaces-tu? Comment te déplaces-tu? كيف تتنقل? Avec ta ou ton camarade, regarde les moyens du transport puis réponds aux questions. قال لك مع الزميل تاعك ولا الزميلة تاعك انظر moyen du transport، وسائل النقل. وسائل النقل اللي راهم عاطينا بوس وهو النقل، الحافلة، بيي شغل هذا ماشي موان دو ترونسبور، فواتور السيارة، فيلو الدراجة، طاكسي سيارة الأجرة، ترامواي، مترو، وكان دي زوتخ موان دو ترونسبور كوم باطو وهي الباخرة، ماشي السفينة، باطو، سفينة، افيون، الطائرة، عندنا تران، القطار. وإلا تعرفوا ان اوتخ موان دو ترونسبور زيدوا ديروها لنا في الكومنتار. قال لك puis réponds aux questions. Les questions عطينا comment circules-tu en ville et tes camarades? Quel moyen de transport préfères-tu? قال لك comment circules-tu en ville؟ كيف تتنقل في المدينة؟ شغل كيفاش تمشى في المدينة. et tes camarades قال لك وعاود تسقسي الزملاء تاعك. Quel moyen de transport préfères-tu? ما هي وسائل النقل اللي تعجبك؟ Alors, كيفاش غادي نريبونديو على la première question. Comment circules-tu en ville? كيف تتنقل في المدينة؟ Je circule en ville, par exemple, en bus. أتنقل في المدينة في الحافلة. Je circule en ville à pied. أتنقل في المدينة برجلي، شغل المسافات القصيرة. Je circule en ville en voiture. أتنقل في المدينة في السيارة. Je circule en ville à vélo. أتنقل في المدينة بالدراجة. Je circule en ville en taxi. أتنقل في المدينة بالطاكسي. Je circule en ville en tramway. أتنقل في المدينة بالترامواي. Je circule en ville en métro. أتنقل في المدينة بالمترو. عاود تسقسي تي كاماراد اي تي كاماراد، تبقى تسمع الإجابات تاعهم. ولا أنت تسقسيه تقول له comment circules-tu en ville، ولا بصفة عامة تسقسي كاع صحابك comment circulez-vous en ville. هما عاود تسناهم يجاوبوا. Quel moyen de transport préfères-tu? Quel moyen de transport préfères-tu? ما هي وسيلة النقل المفضلة لديك؟ الدير mon moyen de transport préféré est bus. Le bus. على سبيل المثال le moyen de transport préféré est le vélo. Mon moyen de transport préféré est tramway, etc. ثم شوفوا اسما تعجبكم، جاوبوا على السؤال. Deuxième exercice, écris le nom qui correspond à chaque image. قال لك اكتب الاسم
على حساب الصورة واش متمثل. هذا متاع اللي يجي في الطريق، إشارة المرور، هذا معبر الراجلين، وهذا الجسر للراجلين. عطينا باسخال بور بيتون، باسخال بور بيتون، فو تريكولور، وعطينا باساج بور بيتون. يلا passerelle pour piéton. Passerelle pour piéton. C'est la troisième image. Passerelle pour piéton. يقولوا له هذا بالفرنسي passerelle pour piéton. Feu tricolore. Feu tricolore. Feu tricolore. Feu tricolore هذا هو تاع انوار تاع الاصفر والاحمر والاخضر والى غير ذلك. باساج بور بيتون. باساج بور بيتون، معبر الراجلين، هذا هو. Troisième exercice. Ta ou ton camarade pose la question. Tu choisis la bonne réponse. قال لك الزميل تاعك ولا الزميله تاعك تسقسي وانت تختار الاجابه الصحيحه. Tu es à pied. Quand traverses-tu la rue? قال لك tu es à pied. Quand traverses-tu la rue? قال لك انت تمشي على رجلك، مسترجل كما حنا نقولوا. Quand traverses-tu la rue? متى تقطع الطريق؟ Quand le bonhomme est rouge, quand le bonhomme est vert, quand tu veux. قال لك كون لو بونوم يقصدوا به الراجل هذاك يكون في إشارة المرور، يكون أحمر، ولا لو بونوم اي فيغ أخضر، ولا كون tu veux كون je veux، ولا كيما نبغي أنا. لا بون ريبونس سي بي. Je travaille دير هكا. La bonne réponse. J. Je suis à pied. Je traverse la rue quand le bonhomme est vert. هذه هي la bonne réponse. Ça y est. Exercice suivant. Tu es à vélo. Que dois-tu mettre sur la tête? Je ne mets rien. Je mis un casque. قال لك tu es à vélo. قال لك راك بالدراجة. Que dois-tu mettre sur la tête? هو سمع عليك دير في راسك. Je ne mets rien. قال لك ما ندير والو. ولا je mis un casque. ولا ندير الكاسك. هذا هو الكاسك. Alors la bonne réponse c'est B. Je suis au vélo. Je dois mettre un casque. هذه هي لا بون ريبونس. اذا رانا وصلنا لنهايه الدرس تاع اليوم. شكرا لمشاهدتكم الفيديو. ما تنساوش بالاشتراك على القناه وتفعيل الجرس ليحققكم كل جديد، وما تبخلوناش باعجاباتكم وتعليقاتكم المحفزه. الى اللقاء.